ناظرين مهراڻ ٽي وي نيوز ۾ ڀليڪار، آئون آهيان سائره سومرو. آئون آهيان پريا گل. سڀ کان پهرين هڪ نظر هيڊ لائين تي. آمريڪي صدر ڊونلڊ ٽرمپ چيو آهي ته ايران خلاف فوجي آپريشن اڳ ۾ شروع ڪرڻ گهرجي ها، ايران خلاف پابنديون ڪامياب آهن، تهران معاهدو ڪرڻ چاهي ٿو، پابندين سبب ايران تيل وڪرو نٿو ڪري سگهي. ميڊيا سان ڳالهائيندي آمريڪي صدر وڌيڪ چيو آهي ته پاڪ ڀارت جنگ ۾ 11 جهاز ڪيرايا ويا هئا. جنگ روڪڻ تي پاڪستان جي وزيراعظم منهنجي تعريف ڪئي. ايران جي پرڏيهي ترجمان اسماعيل بقائي چيو آهي ته ڳالهين ۾ ڪيترائي ملڪ مدد لاء تيار آهن، پاڪستان ئي باقاعده ٽياڪڙي جو ڪردار ادا ڪري رهيو آهي، ڳالهين جو ٻيو فيصلو ٿئي ٿو ته سڀني کي آگاهه ڪنداسين. هڪ انٽرويو ۽ پنهنجي بيان ۾ ايراني پرڏيهي ترجمان وڌيڪ چيو آهي ته آمريڪا جو ايران مٿان حملو دفاع نه پر کليل اڳرائي آهي. مختلف ملڪن سان رابطا ڪري پنهنجي موقف جي وضاحت ڪري رهيا آهيون، معاهدن تحت ايران ۽ روس وچ ۾ مختلف شعبن ۾ وسيع تعاون موجود آهي. صدر آصف علي زرداري چين جو سرڪاري دورو مڪمل ڪري وطن واپس روانو، ڪميونسٽ پارٽي آف چائنا جي سينيئر اڳواڻ وانگ جيانگ سانيا ايئرپورٽ تي صدر آصف علي زرداري کي الوداع ڪيو. صدر آصف علي زرداري چين جي دوري دوران صنعتي، زرعي ۽ بحري معيشت وارن شعبن ۾ تعاون کي هٿي وٺرائڻ تي خيالن جي ڏي وٺ ڪئي وئي. چين ۽ پاڪستان وچ ۾ سامونڊي پاڻي کي استعمال لائق بڻائڻ سميت ٽن مفاهمتي ياداشت نامن تي صحيحون پڻ ڪيون ويون. حڪومت هڪ ڀيرو ٻيهر پيٽرول 6 رپيا 51 پئسا في ليٽر مهانگو ڪري ڇڏيو، اگهه ۾ واڌ بعد پيٽرول جي نئين قيمت 399 رپيا 86 پئسا في ليٽر مقرر، I S P diesel جي قيمت ۾ 19 رپيا 39 پئسا واڌ، نئون اگهه 399 رپيا 58 پئسا في ليٽر ٿي ويو، نوٽيفڪيشن جاري، پيٽرول مٿان ليوي ۽ 3 رپيا 86 پئسا لاٿ، ڊيزل ۽ ليوي ۾ 28 رپيا 96 پئسا في ليٽر لاڳو. سنڌ ۽ بلوچستان جا علائقا شديد گرمي جي لپيٽ ۾، ڄامشورو، شهيد بينظير آباد، سانگهڙ ۽ ٻين ضلعن ۾ گرمي پد 4 کان 6 سينٽي گريڊ وڌيڪ، ملڪ جي مختلف حصن ۾ اڄ موسم گرم ۽ خشڪ رهڻ جو امڪان. جيواڙي ۾ 46، تربت ۾ 44، دادو ۾ 42، نوابشاهه ۽ حيدرآباد ۾ 41 ڊگري گرمي پد رڪارڊ. ڪراچي ۾ هوٽل تي جهيڙو، گمبٽ واسي نوجوان گوليون هڻي قتل، گلستان جوهر واري علائقي ۾ گراهڪن ۾ ڏند چڪ بعد جهيڙو ٿي پيو، خانگي گارڊ جي فائرنگ 22 ورهين جو نجيب ميمڻ مارجي ويو، هوٽل مالڪ ۽ گارڊ سميت ڇهه ڄڻا گرفتار، پوليس واقعي جي جاچ شروع ڪري ڇڏي. ڪنڌڪوٽ ۾ تيز رفتار ٽرالر ۽ موٽر سائيڪل ۾ ٽڪر، نينگر ۽ نوجوان فوت، انڊس هاء وي تي نيو سبزي منڊي ڀرسان حادثو، فوتين ۾ اويس ۽ رشيد ملڪ شامل، حادثي ۾ هڪ نينگر زخمي، فوتين جا لاش ضروري ڪارروائي بعد وارثن حوالي، پوليس جو چوڻ آهي ته موٽر سائيڪل سوار شادي جي تقريب ۾ ويندي حادثي جو شڪار ٿيا. پورهيتن جو عالمي ڏهاڙو، سنڌ ۾ به شڪاگو جي شهيدن کي ڀيٽا پيش، حيدرآباد، سکر، ميرپورخاص، شهيد بينظيرآباد ۽ لاڙڪاڻي ڊويزن جي مختلف شهرن ۾ ريليون ڪڍي تقريبون منعقد ڪيون ويون. ڪنڌڪوٽ، قمبر، شهدادڪوٽ، بدين، سانگهڙ ۽ جيڪب آباد ۾ پورهيتن جو ڏهاڙو ڀرپور نموني ملهايو ويو. مٽياري، ڪوٽي، ٻانڌي، چمبڙ، دريا خان مري، ڍورو نارو، ڊگري، ڏوڪري ۾ ريليون، هالا، جاتي، راڌڻ، ريڙڪي، راڻيپور، شهدادپور، سڪرنڊ، سوئي گيس، سوڀاوڏو، ڦارهي، ڄام صاحب ۾ شڪاگو جي شهيدن کي ڀيٽا پيش، شاهپور جانيا، نصير آباد، باڊهه، خورواهه، وڳڻ، فريد آباد، تنگواڻي، ڪنري ۽ ٻين شهرن ۾ به ريليون ڪڍيون ويون. ريلين ۾ تقريبن ۾ پورهيتن سميت سياسي سماجي پارٽين جا ڪارڪن شريڪ، پورهيتن جي اجرت وڌائڻ، بنيادي حق ڏيڻ ۽ سهولتون فراهم ڪرڻ جو مطالبو. ملير ۾ گذريل رات ڦورن هٿان مارجي ويل نوجوان سليم گوپانگ جي وارثن جو نيشنل هاء وي تي لاش رکي ڌرڻو، steel town ۾ national high V بند ٿي وڃڻ ڪري ٽريفڪ معطل ٿي وئي، گاڏين جون قطارون لڳل، وارثن جو چوڻ آهي ته نشاندهي ڪرڻ باوجود هن وقت تائين ڪا به اڳڀرائي نه ٿي سگهي آهي. بيگناهه نوجوان کي قتل ڪندڙ جوابدارن کي گرفتار ڪيو وڃي، ٻي صورت ۾ احتجاج جاري رهندو. پيٽرول ۽ ڊيزل جي اگهن ۾ واڌ خلاف مختلف شهرن ۾ احتجاجي مظاهرا، لاڙڪاڻي ۾ چنگچي ڊرائيور سراپا احتجاج، گاڏيون بيهاري مظاهرو، ٽائرن کي باهيون، ڪنڌڪوٽ ۾ جماعت اسلامي جي سڏ تي احتجاجي ريلي، حڪومت خلاف نعرا، قاضي احمد ۾ شهري روڊن تي نڪري آيا، پيٽرول اگهن ۾ واڌ واپس وٺڻ جو مطالبو. حيدرآباد جو سينيئر صحافي ارشاد چنا لاڏاڻو ڪري ويو. ارشاد چنا مختصر عرصو علالت ۾ رهڻ بعد دم ڌڻي حوالي ڪيو. سندس جنازي نماز ۾ تدفين نوشهروفيروز ضلعي جي شهر محرابپور ۾ ٿيندي. ارشاد چنا صحافت جي آزادي لاء هلايل تحريڪ سميت مزدورن جي تحريڪ دوران گرفتار ٿيو ۽ جيل جون سختيون سٺيون. هن مختلف سنڌي توڙي اردو اخبارن ۾ رپورٽنگ ڪئي. سياست ۾ کاٻي ڌر سان رهيو. حيدرآباد يونين آف جرنلسٽس سميت صحافي برادري پاران ارشاد چنا جي لاڏاڻي تي ڏک جو اظهار.